coach. Tous les matchs sont importants, mais le match de demain est un match décisif, je pense. Oui, certainement. Un des matchs les plus importants de la saison. Un déplacement compliqué face à une belle équipe de l'Étoile. Toujours été difficile de les battre cette saison. Maintenant, je pense qu'on est plutôt bien préparé. On a une semaine pour préparer ce match. Je crois que les joueurs sont bien conscients de l'importance de ce match. Maintenant, il faut qu'on livre un vrai combat, comme on a été capable de le faire contre l'Espérance, pour aller chercher cette victoire. Donc, c'est un match important, certainement. Mais où réside exactement cette importance ? Bien sûr, pour aller chercher le titre. Je crois qu'il faut aller chercher cette victoire pour se mettre dans les meilleures conditions pour l'obtention du titre. Maintenant, un match n'est jamais joué d'avance. Et donc, il faut absolument qu'on reste sur nos valeurs. À savoir, bien sûr, le combat, la solidarité, l'exigence envers soi-même et envers ses coéquipiers. Et avec tous ces ingrédients, je pense qu'on peut aller chercher cette victoire. Qu'est-ce que vous pensez du tirage au sort d'hier ? Ouais, pour le moment, c'est anecdotique. On verra ça plus tard. Je crois qu'il faut qu'on reste bien concentré sur l'Étoile demain. Et puis après, on aura le temps d'y penser. Merci, coach. Merci. Idriss, les matchs s'enchaînent ou les matchs ont une prime très grande. Match retour, on تصور match capital. بالطبيعة احنا تو من اول العام حاطين لكم اوبجيكتيف باش نلعبوا على برشا تيتروات كما شفت اليوم تو احنا مازلنا في الكورس تاع الشامبيونا ماتشات كل تعدى وصعاب ويمكن هذا اهم ماتش مع احتراماتي معناها ماتش بعد شهر ما هذا ما احنا ماذا بينا معناها باش نقصوا على احنا برشا حاجات معناها نحسموا الامور ليتوال جمعية محترمة وجمعيات معناها اللي ديما تخلقنا سيرتو ماتش في سويسرا معناها الجمهور واحد ان شاء الله نحن قاصدين ربي ان شاء الله باش نربحوا وان شاء الله ربي يوفقنا. شنو نجم يعمل لنا يعني ماتش قلت لي ارتحنا؟ احنا توا هاربين 3 بوان ان شاء الله اذا كان نربحوا ليتوال قادرنا ماتش مهدي ان شاء الله في تونس نربحوا نازلوا شامبيون ان شاء الله. لقيت لي ماتش يعني اللي جايين عندنا ماتشات باقي هامين كوب انا برشا احنا كما قلت لك نحن نلعبوا على برشا معناها واجهات كما تزيد تشوف توا قرعه الكوب يعني كل بس كل ثلاثة أيام أربع أيام نشتغل ماتش كبير الحمد لله يا ربي احنا إن شاء الله معنا عندنا الإفكتيف اللي معناها من أول العام معناها المسؤولين والإطار الفني معناها قاري حسابه في الحاجات هذوما إن شاء الله زاد لاباس من الإصابات كما تشوف إصابة الجيران إن شاء الله معناها هذيك تكون آخر إصابة وإن شاء الله بالتوفيق ونحاولوا بماكسيموم دي تيتر نحصلوا إسلام كريب وتعدى إن شاء الله حاجة إكسبشنال فرحة الناس إن شاء الله. عايش كدريس. ميرسي فيك. سي سفيان كنا قبل كده شفنا الريونيون تاع قبل كل لونترينمون انك اكدت للولاد اللي نساو ماتشات اللي قبل الماتش نتاع اللي بعد ماتش غدو اللي يهمنا هو ماتش غدو وسورتو ننساو القرعه نتاع البارح ما نقعدوش نخمو فيها ونتلهاو كان بطرح غدو سيتو طرح غدو يعني علاش على خاطر غدو نلعبوا ماتش واحد مش زوز ماتشات ولا ثلاثه دونك يفوس كونسونتري سور ان سول ماتش ومع الجروب اللي نعرفه هذايا دونك لازم كيما تقول انت كل نهار ونهار ما بلانيفي با لي شوز معناها جدو ترا سمان بالمسبق لا بار كونتر جو بريفير نتلهاو بماتش غدو اي سي تو اسكو ريتم تاع لي ماتش ولا بعضهم يخلينا نخمو هكا بالطبيعه ما وحتى كي تقول لهم ما تخموش هما باش يخموا خاطر توا انت كي باش تلعب ثلاثة ديربيات قبل ما تمشي للكوب دافريك وزوز ديربيات غاديك معناها اون فاجوي لو دو لو نوف لو كانز وزيدهم فورسيمون اون كاتريام غاديك دونك سي نورمال باش يخمو فهمتني مي ما يلزمهمش يخمو سي ديفيسيل مي يلزم واحد ما يخممش على لا كوب دافريك لا حتى شيء خم على تروح لتوال وبعد تروح لتوال تو سويت تخم تروح المهدية ومن بعد نحكي بالخطوة معناها سي Thank you.